گوشیں، چونکہ ما واجہ جسمانی حوالہ ءَ کہ دیم پہ دیم واجہ گوں ملاقات نہ بیتا، بلے واجہ ءِ کہ ہما سیاسی تعلیمات آں، کہ واجہ ءِ کہ ہما سیاسی کہ اسٹرگل انت کہ ہر وہدا گوں سیاست ءَ بندوکیں مردماں آئی ءِ کسیں اثر الم آئی ءِ کسیں اثر ءَ وتی دور داں۔ تو اے حوالہ ءَ ہچ شک نہ کہ ما چہ واجہ ءِ سیاسی تعلیمات، واجہ ءِ سیاسی پروسس، واجہ ءِ کسیں ہما سیاسی اصولاں چہ بے اثر بوت کت نہ کنیں۔ تو چونکہ منی ٹاپک یا کہ بنگپ موجودہ انوگیں صورتحالانی سرا انت، تو یک برے ما اگاں موجودہ صورتحال ءَ بچاریں، اے ما اے گپا کسیں بے شکی ءَ کسیں گوشیں کہ بلوچ یک ایردستیں قوم، یک ایردستیں راجے۔ و اگر موجود جاوران تجزیہ کنگا اگر ما چاریں گڑا یک برے مارا ہمے راستی ءِ عینکا گوں مارا اے چیز چارگ کپاں کہ ایردستیں راج، یعنی ہما راج باں کہ آئی ءِ وتی منشا و مرضی ءَ آئی ءِ تاریخی کہ ہما عمل انت یا کہ ہما آئی ءِ اقدار انت کہ آئی ءِ دیمروئی یا کہ سماجی دیمروئی کہ پروسس انت یا کہ تاریخی دیمروئی کہ پروسس انت، آئی ءَ چہ پلگ بہ۔ تو ہمے وڑا بلوچ ءِ کہ ہما ایردستی ءِ یا کہ اے کہ جاورال ءَ مرچی کہ ہمدپ انت، تو اودا ما اے چیز ءَ گندیں کہ بلوچ ءِ ہر چیز چہ بلوچ ءَ پلگ بیتگ۔ آئی ءِ اقدار بہ باں، کلچر بہ بی یا کہ آئی ءِ کسے معیشت بہ بی یا کہ سماجی کجام ویلیو کسے بہ بنت، تو آئی ءَ چہ پلگ بیتگ۔ چونکہ ہر سماجے بی یا کہ آ وتی تاریخی پروسس یا کہ دیمروئی ءِ توکا آئی وتی مزاجے ٹہی، وتی آئی اقدار ٹہاں، آئی وتی کلچرے ٹہی، و ہمے وڑا باقی آئی سیاسی و معاشی چست و ایر ٹہاں۔ بلے آ قوم کہ ایردست بی گڑا آئی ءَ اے چیز آئی ءَ چہ پلگ باں، بلکیں آئی ءَ چہ پدا درآمد ءِ کہ داتگیں اقدار باں یا کہ آئی ءَ داتگیں کسے چیز باں، ہما آئی سرا مشگ باں۔ بلے اے صورتحال ءِ توکا درستاں چہ خطرناک تریں صورتحال ایش انت کہ بلوچ ہمے صورتحال ءَ گوں ہمدپ انت، انچو کہ باقی ایردستیں سماج یا کہ تئی چاگرد ہمدپ بیتگاں، آ آئی گوما غیر انسانی رویہانی دیمپان انت۔ چونکہ ما اے گپ ءَ گوشیں کہ بلوچ کسیں کالونائزڈ ایں، بلوچ کسیں نوآبادی سماجے ءَ گوں بندوک ایں، تو ایشی ءَ گوں ہچ کسیں شک نیں کہ ہما حکمران باں یا کہ نوآبادی سماج ءِ کہ ہما پاسدار باں، آ غیر انسانی اقداراں گوں یک قومے ءَ، یک کسیں راجے ءَ، یک چاگردے ءَ غلام داراں۔ چونکہ ہر قومے کہ وتی آزادانہ رنگا وتی منشا و مرضی ءَ گوں اگر ڈیولپمنٹ کنگا انت، تو یکے اودا یک اہم فیکٹر ایش انت کہ آ انسانی اقدار کہ اچی استاں، ہما بنیادا آ کستیں دیمروئی کنان انت۔ نوں پمیشکا کہ ایردستیں کسے قومے بی، وھدے کہ آ غیر انسانی ہما اقدارانی دیمپان کنگ بی کہ آ یک غیر انسانی اقدارانی گوما دیم پہ دیم یک چیلنج کنگ کسے بیتے، گڑا ما بلوچ ءَ را گندیں یا کہ ہما نوآبادی سماج ءَ را کسے گندیں کہ اودا انسان ءِ ہچ ویلیو پش نہ کپتہ۔ و مرچی بلوچ ءِ بدقسمتی ہمیش انت کہ یک انچیں حکمراناں گوں مئے سر کپتگ کہ آئی کرا ہچ وڑیں اقدار، ہچ وڑیں کسے روایت، ہچ چیز نیست۔ پمیشکا تئی برگ ءَ، تئی کسے کشگ ءَ، و سماج ءِ توکا ہرچ وڑیں برائی کہ بیتے، کہ ہرابی بیتے، آئی ءَ تئی توکا انجیکٹ کنگ ءَ کسے چک و پد کسے نہ بیتے۔ تو یک انچیں صورتحالے پیدا کنگ بی سماج ءِ توکا کہ آ سماج انتشار ءِ توکا دور دیگ بی۔ آ سماج شنگ و شانگ کنگ بی، آ سماج ءِ توکا کسیں پنت کسیں مردم کسیں یک جگہ نہ باں، آنی سمت، آنی کسیں ڈائریکشن کسیں کلیئر نہ بیتے۔ بلے اے کنڈیشنانی توکا، اے صورتحالانی توکا، اے جاورانی توکا لہتے انچیں سر، انچیں راہشون ودی باں کہ کہ آ اے صورتحالانی ہما کہ بنیادی چست و ایراں یا کہ ما گوشیں کہ آیانی ڈائنامک یا کہ آ چی وڑا حرکت کنگا آناں زاناں، آناں سرپد باں۔ چونکہ ما پیسرا گو کہ ایردستیں راجی ءِ یک مستریں چیز ایشی کہ اودا صورتحال پیداک نہ باں بلکہ پیداک کنگ باں۔ گڑا ہما سر، ہما بامرد آنی اولی چیز ایشی کہ آ پیداک بیتگیں صورتحالاں وتی لس مہلوک ءِ دیما، وتی چاگرد ءِ دیما پدر کن۔ کہ اے صورتحالانی تو کہ دیمپان ئے، اے پیداک کنگ بیتگاں، تئی سرا کسے مشگ بیتگاں۔ ایشاں گوں تئی کسے روایتا، تئی کلچرا، تئی کسے مزاجا گوں تعلقے نیست۔ گڑا اے وڑیں سر کہ اے وڑیں بامرد کہ اے وڑیں سیاسی راہشون ترا ہمے اقداراں پیش داراں، ہمے غیر انسانی اقداراں پیش داراں۔ تئی سماج توکا چونیں بدلی سدلی کسے اتکا، آ بدلی سدلی تئی اقداراں گوں ہمدپ نہ، آئی ءَ ترا پیش داری۔ ما گوشیں کہ مولانا عبدالحق ءِ کستیں کہ ہما لیکہ ایں، فلسفہ ایں، آ گوں ہمے چیز ءَ بندوکیں کہ آ اصل صورتحال ءَ تئی دیما پدر کن، ترا پیش داری کہ اے جاورانی کہ تو آماچ کنگ بوتگے کہ آماچ کنگ بیگ ءَ ئے، تو اے ترا چہ فطری صورت ترا گون نیاں۔ اے ترا دیگ بیتگا، اے ترا بخشاگ کسی بیتگا۔ گڑا اے وڑیں بامرد کہ اے وڑیں سیاسی راہشون اولا اے صورتحالاں پورا تئی دیما کسے پدر کن، پیش داری۔ اشی واسطہ آئی، چونکہ آ وتی توکا یک مزنیں تبدیلی کاری، آ وتی توکا ہما جرأت ءَ ہما کسے موکلی وتی توکا پیدا کن، و ہمے جرأت و ہمے موکل ہمے کچا تک دیما روان کن کہ آ پورے قوم توکا پدا پورے قوم توکا پتران کن و وتی اظہار کن۔ تو مولانا عبدالحق کے کسے ہما کہ سیاسی لیکہ ایں یا کہ آئی کہ سیاسی فلسفہ ایں، آ ہمے وڑا کہ اوورآل انچو کہ پیشا اے چیز سرا باز گپ و ہبر بیتگا، و ما کمو سرا چارتگا ہم کہ آ وتی کلچرا گوں بندوکیں مردمے، آ وتی اصلا گوں بندوکیں مردمے، آ کسے وتی اصلیت ءَ را زانت کہ من اصلا من کایاں، منی اوریجنلٹی منی چی ایں۔ گڑا آ ہر وقت ءَ گڑا کسے وتی اصل ءِ نیمگا روت۔ آ وتی کسے اصل ءَ ہمک مہلوک ءِ، ہمک لس مہلوک ءِ دیم پدر کن گوشی۔ اے جاورحال کہ تئی کرا پیدا کنگ بیتگاں، اصل نیاں۔ اصل تئی جاورحال، تئی کہ تاریخی پروسیس توکا پیداک بیتگاں، تئی روایتاں، تئی اقداراں، تئی کسے کلچر ایں، او تئی کسے ہما انسانی یا کہ بلوچ حوالہ تئی کسے ہما کلچر ایں کہ تو آئی ءَ را کسے اگر تو پیلو کنے، آئی ءَ را تو زورے، گڑا اے تئی نجات ایں۔ گڑا آ وتارا یک اصل یک بندوک، وتارا گوں اوریجنلٹی وتارا بندوک۔ او واجہ کرا درست کہ اہم ترین چیزیں واجہ کرا ہستیں، آ واجہ گوں واجہ اصل ءَ وتارا بندوک۔ بلوچ ہما سوسائٹی ءِ کہ بلوچ چاگرد ءِ کہ ہما اصلیت ایں، ہمائی ءَ وتارا بندوک، ہمائی حساب ءَ وتارا پیش داری۔ کہ اے بلوچ کسے کلچر ایں، بلوچ اقدار ایں۔ و کجام یک قوم، یک راجے وتی اقداراں، وتی کلچر ءَ گوں سیدھی گستا بی، گڑا آ شنگ و شانگ بی، آ گار بی، آئی پجار کسے چہ گار بی۔ و اے چاگرد انتشار شکار بی۔ و آئی ہر چیز آئی چہ کسے گار بی۔ نوں واجہ کسے ہمے بلوچ روایتاں گوں بندوکی ءِ مستریں کسے وجہ ہمیش ایں کہ آ بلوچ چاگرد ءَ را یک ڈائریکشن دئیگ لوٹی، یک کسے سمت دئیگ لوٹی۔ و بلوچ ءِ سوسائٹی توکا بلوچ اقدارانی پجیا انسانی اقدار زندگ کنگ لوٹی۔ گڑا ایشی واسطہ انچو کہ مطلب پیسرا کہ جاورحال پیدا کنگ بی، گڑا آئی واسطہ کسے مزاحمتی کلچرے ودی کن۔ واجہ مزاحمتی کلچر ءِ کسے پاسدار ایں، بلوچ ءِ مزاحمتی کلچر ءِ پاسدار ایں۔ و ہما مزاحمتی کلچر ءَ گوں واجہ ءِ کسے یک کمٹمنٹے، یک واجہ ءِ یک عملے، مرچی مئے گوں شمئے ہر کسے کسے رہشونی ءَ کنگ ءَ ایں۔ پمیشکا مرچی ما شما کسے نشتگیں، واجہ ءِ سرا کسے گپ کنگ ءَ ایں، واجہ ءِ تعلیماتانی سرا کسے گپ کنگ ءَ ایں۔ دومی چیز، واجہ ءِ کرا ترا گندگ کسے کہتے آ واجہ ءِ کرا علم و زانت ایں۔ آئی کرا علم است، آئی کرا دانش است۔ بلے پدا ما ہمے گپ ءَ کائیں کہ واجہ ہما علم ءَ یا کہ ہما زانشت ءَ کہ واجہ وانگ ءَ ایں، یا کہ ہما دنیا ءِ توک مختلفیں تجربہ مزنیں مہلوک ءَ کتا و آئی ءَ علم ءِ شکل ءَ دیما آورتا کہ ہمائی ءَ انسانی علم گوشیں۔ واجہ ایرا وانگا ایں، ایرا زانگا ایں، بلے واجہ وتی سماج ءَ چہ برگشتہ نہ ایں۔ واجہ وتی سماج ءَ گوں بندوک ایں۔ واجہ اے گپ ءَ زانت کہ ما مرچی تاریخ ءِ توکا یا کہ سماج ءِ یا کہ تاریخ ءِ کجام لیول ءَ اوشتاتگ آں۔ و ہمے لیول آئی ءَ را کسے یک بلوچے کاں پیش داری۔ پمیشکا باز ٹیما کہ دری گوشتگیں کہ ہما علم باں، آئی ءَ، آئی سرا کسے تنقید کاں کہ آئی سرا کسے کرٹیسائز کاں۔ انچو کہ شروعات ءَ سنگت معراج ءَ اے سرا گپ کتگ کہ واجہ ءَ سوشلزم ءِ سرا یا کمیونزم ءِ سرا یک کریٹیکے بیتا کہ آئی ءَ بلوچ سوسائٹی توکا تو گوشت کنے یک تقسیمی کسے آورتا۔ آئی وجہ ہمے بیتا کہ آ علم کہ ہما علم ءِ کہ ہما نظریہ ءِ کہ ایکسپلین کنوک بوتگاں، وضاحت کنوک بوتگاں لس مہلوک ءِ دیما، آیاں بلوچ کلچر، بلوچ تاریخ، بلوچ روایت نہ چارتگاں، اقدار نہ چارتگاں۔ و اے ہم نہ چارتگاں ما تاریخی صورت ءَ ما کجا اوشتاتگاں۔ گڑا آیانا ہمے چیز ءِ نام ءِ سرا منا ترا کسے رد داتا، یک دنیا ءِ کہ ہما علمے بوتا، آ من سرا یک کچ ما گوشیں کشگ بیتا۔ اصل ءَ چہ منا چہ کٹ بیتا۔ بلے واجہ ءِ کرا علم ہما ایں کہ آ ترا گوں اصل ءَ بندوک بکن۔ ترا گوں وتی اقدار ءَ بندوک بکن، ترا وتی کلچر ءَ گوں بندوک بکن۔ آ علم ءِ واجہ کسے خلاف ایں کہ آ علم ترا چہ وتی اقدار ءَ سندی۔ اے نہ کہ واجہ بس گوشی کہ وتی اقدار، واجہ وتی اقدارانی توکا دیمروئی لوٹی۔ وتی اقدارانی توکا، وتی کسے روایتانی توکا واجہ ما گوشت کنیں کہ دیمروئی پسند ایں۔ واجہ چونکہ جاورال مٹ بیان باں، باز جاگہ اقدارانی توکا ہم بدلی سدلی کسے کیت ایں۔ بلے شرط ہمیش ایں کہ آ بدلی سدلی یک نیچرل بہ بی۔ آ روایت و اقدار تئی کسے بنتے، آ تئی ترا دیمروئی دئیگ ءِ مانزمان بہ باں۔ بلے نوجوان توکا یک چیزے باز کسے ءَ دو کتاب وانتا، باز یک عام بیتا اے گپ کہ بلوچ اقدار، بلوچ روایت فرسوداں۔ تو کہ وتی اقدار ءَ گوں سدے گوں، مطلب شی کہ تو وتی سماج ءَ گوں سدے، تو سماج ءَ گوں سستگے، وتی اصل ءَ گوں سستگے۔ اور ترا اودا بلوچ ءَ گڑا ترا کہ ہما ڈیفائن کا ترا کسے صحیح معنی ترا بزانتے نا، آ تئی اقدار ایں۔ تو کہ وتی اقدار ءَ فرسودہ گوشگا ئے، وتی اقدار ءَ کسے تو آؤٹ آف ڈیٹ گوشگا ئے، ایشی مطلب شی کہ تو وتی اصل ءَ سندگا ئے، وتی بلوچ ءَ، بلوچ ءَ ترا سندگا ئے۔ نوں ادا مئے نوجوان توکا بازیں کسے ہمے چیز کسے بیتا، ہمے ڈیبیٹ بیتگا۔ اقدارانی توکا وتی کسے روایتانی توکا دیمروئی آرگ بی۔ وتی روایت، وتی کسے اقدار یلہ دئیگ نہ باں، آں توکا دیمروئی آرگ بی۔ آیانی توکا وقت ءِ حساب ءَ دیمروئی کارے تو گڑا دیمروئی کت کنے، تئی چاگرد دیمروئی کت کن، بلے آئی واسطہ شعوری شرط ہمیش انت کہ تو وتا چہ ایردستی چہ بکشے۔ واجہ ءِ کرا کسے ہمے فلسفہ بیتا کہ آ تئی کہ ہما چاگرد ایں، تئی کہ ہما چاگرد توکا چست و ایر ایں، آ گوں تئی کلچر ءَ، تئی ءِ مزنیں درورے یک تصورے ترا رسیت۔ واجہ باز ٹیم ءَ کسے ہمے چیز ءَ بار بار کوشش کنگا ایں کہ قوم یک جاگہ بہ بی، ہوار بہ بی۔ چونکہ واقعہ ءَ ما صورت خان مری ءَ گوں ملاقاتی بیتگ ءَ، گڑا آ گوشگ کہ واجہ ہر وھد ہمے کوشش بیتگ کہ قوم ءَ را یک جاگہ بکن۔ تو آئی ءَ یک درورے داتگ کہ واجہ ءَ ہمے کوشش بیتگ کہ بلوچ کہ ہما مختلفیں جماعتاں، مختلفیں قسمیں ادارہ موجود اَنت، کوشش ہمے بیتگ کہ آہانی توکا یک اعتماد پیدا بکن و آیاں ہوار بکن۔ تو اے حوالہ منی کرا اشی اتکگ، گڑا اے ٹیما آئی گوشتگ کہ ما نواب قریش مری ءِ کرا کسے رواں، تو آئی ءَ وتی قومی راہشون ڈکلیئر کناں و باقی یک الائنس شکلا باقی درست ہمائی ءِ راہشونی ءَ گوں کار کناں۔ اے واجہ یک بلائیں کسے وابے بیتگ کہ پورے قوم یک جاگہ کسے بہ بیت۔ اگاں ادارہ الگ باں، بلے کسے الائنس صورت ءَ ما یک جاگہ کسے کار بکنیں، یک مشتی گوں ما کسے کار بکنیں۔ انچو کہ درستاں چہ اہم ترین اے دیوان ءِ توکا یک واجہ کسے سرکک صاحب ءَ کسے ہم اے چیز ءِ سرا گپ کتگا و سنگت مہراج ءَ ہم اے پیشی سرا گپ کتگا کہ ٹرسٹ، یک اعتماد کہ آ ترا کسے ہوار گیجی، ترا ہوار کن۔ تو یک دومی کسے نشت کنے۔ وہدے کہ بد اعتمادی بی، گڑا اودا کسے چیز گڑا پرشت پروش شکار بی۔ چونکہ بلوچ کرا چیز کسے پرشت پروش شکار بوتگاں، تو واجہ تعلیمات کسے اگر روشنی ءَ چیزاں بچارے، چونکہ سنگت مہراج ءَ اس طرح یک چمشانکے داتگا کہ واجہ اے گپ بوتگ کہ بد اعتمادی بنیادا ما پرشت پروش شکار بیتگیں۔ تو اگر مرچی اے کہ جاورال ہمے اوورآل ظلمیں، جبریں، برگیں، کشگیں، یک حکمرانے کہ مختلفیں پندل سازگا ایں، آئی صرف یک چیزے کہ تئی آ اسٹرگل ءَ، تئی کہ ہما قومی جدوجہد ایں، آئی ءَ را کسے ختم بکن یا کہ آئی ءَ را کاؤنٹر بکن۔ گڑا قومی اسٹرگل ءِ توکا درستیں کہ اہم ترین چیزیں کہ آ یک مشتی۔ تئی کرا یک مشتی بی، تو گڑا وتی قومی اقدارانی تحفظ ءَ کت کنے، وتی زمین ءِ تحفظ ءَ کت کنے، او ایز اے قوم کہ وتی تئی کہ ہما قومی وتواجہی ایں، تو آئی ءَ گپت کت کنے۔ اگاں تئی کرا اے چیز نہ باں، یا کہ تو ما انچو پیسرے گپ گوشتگ کہ انچو کہ دیوان توکا اے گپ بار بار گوشگ بیتگ کہ واجہ ءِ کہ ہما نظریہ ءِ قوم دوستی، قوم دوستی ءِ کہ ہما بنیادی اصول ایں، اولی کہ اصول ایں آ قومی کسے یکجہتی، یک مشتی، قومی اتحاد ایں۔ آئی ءَ چہ بعد گڑا تئی کسے ہما قومی اقدارانی تحفظ ایں کہ تو آئی ءَ کسے وتی قومی اقداراں وترا بندوک کنے، وتی تاریخ ءَ گوں وترا بندوک کنے، وتی کلچر ءَ وترا بندوک کنے، وتی قومی مزاج ءَ وترا کسے بندوک کنے۔ او قومی حساب ءَ کہ تئی کہ بنیادی بیسک پرنسپل باں، ہما وترا بندوک کنے۔ پر بلوچ کرا رواداری ایں۔ بلوچ کرا کسے یکے دومی ءَ کسے برداشت کنگ، مشاورت، یکے دومی ءَ ہواری، دری دشمن ءِ کسے خلاف ءَ۔ پدا سیمی اصول کسے گڑا تو آئی ءَ سرپد کت کنے، آ تئی قومی کسے وتواجہی۔ تو دانکہ آ دوئیں اصول ءَ پروشے، آ سیمی اصول یا کہ سیمی کسے کہ ہما صرف واب ءَ بوت کت کن۔ گڑا آئی ءَ اصل رنگ ءَ تو اے گپت کت نہ کنے۔ ما لاسٹ ءَ چیز ءَ گوشاں کہ واجہ ءِ کہ تعلیمات ایں، واجہ ءِ کہ قوم پرستی، واجہ ءِ کہ اصول آں، اے ہر وہد ءَ مئے گوں سیاسی جدوجہد ءَ گوں بندوک آں۔ او ہمے واسطہ ما ہر وہد ءَ ہمے کوشش کتگ کہ وتی قومی بامردانی سرا گپ بہ بی، آئی سرا ڈیبیٹ بہ بی، و آنی تعلیمات سرا گپ بہ بی، آیانی بنیادی کہ ہما فکر فلسفہ آنی سرا کسے گپ بہ بی، آنی سرا باوست کنگ بہ بی، سبز آنی کسے یا کسے چیزانی توکا اختلافات آگے ہم گنجائش است جاگے جاگے۔ گڑا ایشانی سرا کہ گپ بی، ایشانی سرا کسے ڈیبیٹ بی، چونکہ واجہ ہم یک بنیادی اصولے ما کہ بازیں مردماں گوں کہ ملاقات بوتگیں کہ واجہ لاسٹ ءَ واجہ کوشش اے بوتگ کہ ڈیبیٹ بہ بیت، ما چیزانی سرا، بازیں معاملاتانی سرا ڈیبیٹ بہ بیت۔ گڑا واجہ ءِ کوشش بیتا باز، باز جاگہ مختلف معاملاتانی سرا مختلف مردم لوٹارینتا، واجہ ڈیبیٹ کتا۔ بلے آئی کرا مکالمہ ءِ یک، تو گوشت کنے یک اصولے بیتا، یک پریکٹسے کسے بیتا کہ دنیا ءِ توکا علم ءِ گیشی کہ علم ءَ دیمروی دئیگ ءِ کہ مستریں وسیلہ ایں آ مکالمہ ایں، ڈائیلاگ، یکے دومی ءَ نندگ ایں، یکے دومی گوش دارگ ایں، یکے دومی ءَ کہ ڈیبیٹ کنگ ایں۔ گڑا ادا چہ تئی علم ءِ یک تئی صورتحال ءُ جاورحال سمجھگ کن ءُ علم ءِ کسے چیز کسے دیمروی کت کن۔ تو ایشی ءَ چہ بعد ما وتی کسے ہمدا اے اوسر وتی گپاں کسے مکمل کناں۔ باقی ما وتی پارٹی نیمگ ءَ چہ کہ ہرچ مردمے کہ ساڑی آنی لک لک منت ءَ گریں۔ او ما گوں ہمے امید کنیں کہ اے وڑیں ہستیانی سرا بحث مباحثہ بی، گپ بی، یاد کنگ باں، مراگش آنی سرا دارگ بی۔ او آہانی کسے تعلیماتانی سرا گپ کنگ بی و تعلیماتانی کسے کہ ہما اہمترین کہ ہما پہلو آنی سرا کسے عمل کنگ بی۔ منت وار شما۔ وشنام بات۔